جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنا کہ سارے بھین بھرا ٹھیک ہوسن، خوش ہوسن، باش ہوسن۔ میں تساں نا میزبان رحیم شوکت اور پیال دا کیمرہ مین محمد ذیشان انصاری تساں نی خدمت چ حاضر ہاں ایک نئی ویڈیو نال۔ تے اس ٹائم موجود ہاں، ساڑے بہت ہی پیار کرنے والے ساڑے بھرا، ساڑے دوست نوید، انہاں نے ڈیرے موجود ہاں۔ انشاءاللہ تساں کی اج علاقہ وی دساں، تساں کی بھائی ہوراں پورا ڈمال جیہڑا نا اس علاقے موجود ہاں، اساں نال چاچا وی موجود ن، بزرگ وی موجود ن، دیگر چاچے وی موجود ن۔ انشاءاللہ تساں کی پورا علاقہ وی دساں، دوسری اس علاقے نی ہسٹری بزرگ وی دسن۔ تے حاجی محمد فاضل ناں انہاں نا۔ تے انشاءاللہ جلنے آں انہاں کول۔ تے بزرگاں کول ویسے وی خاص طور چٹی داڑھی آلے ہونے، تساں پتہ کہ اللہ نے فرشتے وی انہاں کول حیا کرنے نے۔ تے اساں وی انشاءاللہ انہاں کول دعا گھنساں۔ اساں نال بابا موجود نے، تے اج جو انہاں نال گل کرنے آں، تے تھوڑی جی تساں کی جیہڑی انہاں ہسٹری نے متعلق اے وی دسن، تے دوسرے چاچا ہور وی موجود نے، وی تھوڑی اس علاقے نے متعلق دسن۔ السلام علیکم بابا۔ ہے جی۔ السلام علیکم۔ ہاں، بالکل ٹھیک ٹھاک۔ تھوڑا جہا اس اپنے علاقے نے متعلق دسو نا۔ سو، اپنے علاقے نے بالکل ٹھیک ٹھاک۔ جی۔ علاقہ تے واحد تے اچھے طریقے نے وقت وی گزارے نے۔ جی۔ تے اگلی گھڑی نا پتہ کوئی نہیں۔ چلو، اللہ تعالیٰ جیہڑا نا تساں کی صحت دیون تے اللہ تعالیٰ خوش رکھن۔ تے اس ٹائم اساں نال نوید صاحب نے ماموں وی موجود نے۔ تے تھوڑا جہا اے وی علاقے نے متعلق، ظاہر گل ہے وقت اتنا زیادہ ادھر باہر ہی گزاریا۔ تے او وی پچھساں کہ کس ٹائم تساں انگلینڈ گئے ہو تے اپنا ملک اس ٹائم تساں کیہڑی عمر سی، تے دوسرا واپس آئے تو کیا تبدیلی تکی ہے؟ جی، السلام علیکم جی۔ اچھا، میں جلے گیا 1975 چ انگلینڈ گیا ساں۔ اتھے اوہلے ماڑی عمر تقریباً 15 اک سال سی۔ بزرگ ساڑے جیہڑا سی نا، اونٹ شونٹ اساں رکھے ہونے سن، زمیندارا کرنے سن۔ تے چاچا ماڑے اتھے اللہ جانسی کرے فوت ہوئی گئے، او ہونے سن، او وی باڑی شاڑی بانے ہونے سن۔ تے فیر میں ادھر چلا گیا۔ جلے میں واپس 81 چ واپس آیا مڑی تے 5 سالاں بعد، نہ، 11 سالاں بعد۔ تے فیر بزرگاں نے جیہڑا سی نا کم شم بالکل ختم کرایا، اونٹ شونٹ ختم کیتے۔ تے فیر اس 81 توں بعد انہاں کوئی کم شم نہیں کیتا۔ فیر اساں جیہڑا سی نا، میں اتھے یا فیر بھیناں بھرا سن سارے، انہاں نے شادیاں شودیاں کیتیاں، اپنی شادی کیتی ادھر۔ تے مڑی جیہڑا نا فیر اچھن جان لگا رہیا، بس اچھنے جانے رہے آں۔ تے ہن جیہڑا سی نا ذرا ضعیفہ عمر نے، بزرگ وی، والدہ ہور انہاں کی فالج پیا، تے اس واسطے میں کم چھوڑی، فارغ کری تے اتھے اٹھی آیا۔ بچے ماڑے اتھے ہن، جیہڑا سی نا، اللہ، ترے بچے ماڑے، دو بچیاں ہن، او اتھے انگلینڈ ہن۔ تے انشاءاللہ اگلے مہینے وی نی 8 تاریخ نکا ماڑا آئی رہیا۔ تے اتھے اساں جیہڑا نا اپنا وقت اچھا گزاری رہے آں۔ تے اے تھوڑا جہا ڈیرہ شیرہ بنایا سی، میں چلو اپنی پرانی یادداشت جیہڑا سی تازی کراں۔ تے ہور سب نکا بھائی ہے ماڑا اتھے، او ماڑی سپورٹ کرنا فرسٹ کلاس۔ تے میں شکر الحمدللہ اتھے بڑے آرام سکون نال رہی رہیا۔ تساں جیہڑا نا اپنا نام ہی جیہڑا نا تھوڑا جہا۔ ماڑا نام محمد سلیم ہے۔ جی۔ گھر ساڑے پورا ڈمال ہن۔ جی۔ ہاں۔ تے ماشاءاللہ، ساڑے جیہڑے جنہاں نے وساطت نال ملے آں، ساڑے پاپا نوید ہور، انہاں نے جیہڑا اگر ملاقات ہوئی ہے تے انہاں نے جیہڑا ہوئی ہے، تے ماشاءاللہ ہن ڈیرے موجود آں۔ تے ہن ڈرون نال جیہڑا نا علاقہ تساں دسی ہونے آں، تے فیر دوبارہ جیہڑا نا، جی۔ نال مامے ہور اے کوئی چند تساں نال گلاں کرسن، کوئی دو چار شعر پڑھسن اے۔ ماشاءاللہ۔ انہاں نا جیہڑا نا پہلے علاقہ دسی ہونے آں، تے فیر آرام نال جیہڑا نا انہاں نا فیر شعر جیہڑا نا آرام سکون نال جیہڑا نا سننے آں۔ وے ماہیا پردیس دیا، وے ماہیا پردیس دیا، گڈی خالی آ گئی آ۔ وے ماہیا پردیس دیا، گڈی خالی آ گئی آ۔ سچی گل پچھدا اے، سچی گل پچھدا اے، وے سک تیری کھا گئی آ۔ وے ماہیا پردیس دیا، ساڈے باغاں وچ چگدی ہرنی تے ہرنی دے گل ٹلیاں۔ آ کے مل جا دلاں دیا جانیاں، وے آ کے مل جا دلاں دیا جانیاں، میں راہواں مل کھلیاں۔ وے ماہیا پر، وے ماہیا پردیس دیا۔ وے ماہیا پردیس دیا۔ وے ماہیا پردیس دیا، کوئی ہٹیاں توں لئی چاندی۔ وے ماہیا پردیس دیا، کوئی ہٹیاں توں لئی چاندی۔ اللہ اے گواہ میرا، اللہ اے گواہ میرا، وے مینوں نیندر نہیں آندی۔ وے ماہیا پردیس دیا۔ ساڈے باغاں وچ ہریاں مرچاں تے روٹی نال کھایا وی کرو۔ ساڈا جوگیاں ملنگاں والا پھیرا، او ساڈا جوگیاں ملنگاں والا پھیرا، تے نظراں ملایا وی کرو۔ وے ماہیا پر، وے ماہیا پردیس دیا۔ وے ماہیا پردیس دیا، وے ماہیا پردیس دیا، کوئی سونے دی تار ہووے۔ وے ماہیا پردیس دیا، کوئی سونے دی تار ہووے۔ بڑی چنگی نبھدی اے، بڑی چنگی نبھدی اے، او لجپال جے یار ہووے۔ وے ماہیا پردیس دیا۔ ساڈے باغاں وچ پھل نے گلاب دے، تے کدی کدی آیا وی کرو۔ او ساڈی یاد ستاوے جدوں رات نوں، او ساڈی یاد ستاوے جدوں رات نوں، تے نمبر ملایا چا کرو۔ وے ماہیا پر، وے ماہیا پردیس دیا۔ وے ماہیا پردیس دیا، وے ماہیا پردیس دیا، چڑی بہہ گئی کنڈیاں تے۔ وے ماہیا پردیس دیا، چڑی بہہ گئی کنڈیاں تے۔ اللہ سوہنا رحم کرے، اللہ سوہنا رحم کرے، او پردیسیاں بندیاں تے۔ وے ماہیا پردیس دیا۔ ساڈے باغاں وچ پکھواں دا جوڑا تے گلاں کرے پیار دیاں۔ سانوں وچ پردیساں ملکو، او سانوں وچ پردیساں ملکو، نے تانگاں سوہنے یار دیاں۔ وے ماہیا پر، وے ماہیا پردیس دیا۔ وسے کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا، کشمیر چ چل وسیے۔ نیڑے نیڑے بہہ کے نی گلاں دلاں نیاں پئے دسیے۔ او نیڑے نیڑے بہہ کے نی گلاں دلاں نیاں پئے دسیے۔ وسے کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا، او کشمیر دے سوہنے رستے۔ وے اساں پردیسی آں، ساڈے یار کشمیر وسدے۔ او اساں پردیسی آں، ساڈے یار کشمیر وسدے۔ اکھیاں چوں ماہیا بہہ کے اتھروں ڈولاں، کدے نال میں ہن دکھڑے پھولاں، او گجر خان توں چاہ پیتی۔ مڑ مڑ یاد آندے جنہاں زندگی تباہ کیتی۔ او مڑ مڑ یاد آندے جنہاں زندگی تباہ کیتی۔ وسے کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا، او کھلے بٹن قمیضاں دے۔ حال تے پچھو آ کے کدی ڈھول مریضاں دے۔ او حال تے پچھو آ کے کدی ڈھول مریضاں دے۔ ساڈے تے بوئے اگے وگدی نہر نی، منگاں دعاواں ہووے سجناں دی خیر نی۔ او ذرا ملن تے آویں آ، تیرے آکھے لگدے نے روندے نین ہساویں آ۔ او تیرے آکھے لگدے نے روندے نین ہساویں آ۔ وسے کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا، او کوئی لکڑ وے ٹالاں دا۔ تو کی جانے ماہیا ساڈے دل دیاں حالاں دا، وے تو کی جانے ماہیا ساڈے دل دیاں حالاں دا۔ ساڈے تے بوئے اگے چلدی ریل نی، نال نصیباں ہوندے سجناں دے میل نی۔ او وچوں کنکاں دے گھا کریے، او جدے نال لائیے یاری، اودے نال وفا کریے۔ او جدے نال لائیے یاری، اودے نال وفا کریے۔ وسے کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا، او کوئی بدلیاں ہن چھائیاں۔ او سکھ ساڈی زندگی والے دیویں ڈھول نوں رب سائیاں۔ او سکھ ساڈی زندگی والے دیویں ڈھول نوں رب سائیاں۔ کدے سہارے ماہیا ہن میں جیواں، کیرے میں دھاگے نال پھٹ بیسیواں۔ او کوئی سیمنٹ ٹرک لائے، وے تساں تھوڑے بدل گئے یا لوکاں شک پائے، وے تساں اے سچ ہے توں بہوں سوہنا اے، جیویں سنگ چوں دسدا ای پانی۔ اے سچ ہے توں بہوں سوہنا اے، جیویں سنگ چوں دسدا ای پانی۔ ہک تیرا دیوانہ میں نا، ہک تیرا دیوانہ میں۔ جی ناظرین، ڈرون نال تساں کی علاقہ دسیا تے اس ٹائم اساں پاپے نے ڈیرے موجود ہاں۔ تساں ماشاءاللہ داند وی تکیا، تے دوسرا پرانے وقتاں چ، اج کل تے اے نظام ہی ختم ہوئی گیا، جیہڑی اسیں او، کیمرہ مین میں اکثر ذیشان بھائی کی دسوں کھوتی، کیونکہ پرانے وقت جیہڑے سارے گزری کے گئے، جتنے بھی بڑے وڈیرے، انہاں انہاں پر وقت کیتا۔ تے اج بڑے عرصے بعد جیہڑی ہے نا، اساں وی تکی ہے کسے نے ڈیرے پر۔ تے اساں نال چاچا وی موجود نے، تھوڑا جہا تعارف تساں نال کرانے تے فیر آہستہ آہستہ جیہڑے نا ڈیرے نا وی تساں کی وزٹ کرانے۔ السلام علیکم چاچو۔ بسم اللہ، وعلیکم السلام۔ اپنا ناں جیہڑا نا؟ جناب، ماڑا ناں ہے محمد حنیف تے پلال ہے ماڑے گھر، پلال خورد۔ جی۔ تے اے جتھے کھلتے آ، اے ماڑا بھانجا سکا۔ جی۔ تے ماڑا سارا وقت ہی اتھے ہی گزریا۔ جی۔ اے ادھر محنت مزدوری وی کیتی ہے، اے بھٹھیاں، اے جتنے بھٹھے نال ہی ہوئے تے نوائے تے نال ہی ہن ڈیم وچ ڈبوئی چھوڑے نا۔ جی۔ تے نالو نال میں نا ٹرنے آں، نال داند وی جیہڑا نا ڈرون نال وی اساں دسیا ہوئے۔ چلو نال اے وی دسی اوڑساں کہ کیہڑی جناب، اے جی، جی۔ اے جیہڑے بھانجے ماڑے نی شوق ہے۔ جی۔ ذیشان بھائی۔ اے ساری زندگی جیہڑی ہے نا، اس جنے انگلینڈ گزاری ہے۔ جی، جی۔ تے ہن گھر اچھی تے اے اس نے اک پرانے جیہڑے نا پیو دادے نی روایت سی اے۔ جی، جی۔ اے بہت بڑے زمیندار سن، داند چنگے، کھاڑیاں تماشیاں آلے۔ جی۔ تے اے اللہ کرے تے اے اچھی روایت ہے تے اچھی شوق وی ہے۔ بالکل۔ تے اتھے میاں صاحب آکھیا سی، نت نت ہتھ لگدا نائیں، تے اے کرماں دا ویلا، رب جانے پھر نال ثواب دے، تے کد ہوسی مڑ میلا۔ اے سببن میلے ہونے ن۔ بے شک۔ اج کٹھے ہوئے ہاں، جی۔ رل مل کے گپ شپ چلنی ہے۔ بالکل۔ باقی اے وڈیریاں بندیاں نیاں جیہڑیاں نا کمیاں محسوس کرنے ہاں۔ جی۔ اور اے بھورا ڈمال جتھے کھلتے ہاں۔ جی، جی۔ انہاں نی کی بہت بڑی تاریخ ہے، بہت ہائی لیول نے زمیندار سن۔ جی، جی۔ مال داند چنگے تو چنگا۔ جی، جی۔ ہن بڑے وڈیرے تے گئے ٹری تے جتنے جوان سن، او سارے انگلینڈ بیٹھے نے۔ بالکل۔ تے اے جیہڑا ماڑا بھانجا، میں سمجھنا کہ اساں واسطے خوش قسمتی ہے، اسی اجے اے شوق پیو دادے نی جاری رکھی ہے۔ گل اے، اساں وی کافی جیہڑے نا بڑے وڈیرے آخنے ہونے، جس اتھوں میرپور گیا تے او جنا واپس نہیں آیا۔ ہاں۔ تے انہاں نی بڑی خوش نصیبی کہ اپنے وطن نال محبت، اپنی پیو دادے نی زمین نال، کہ انگلینڈ تو جیہڑا نا کوئی واپس اچھے۔ واپس اچھی تے اے کم کاج شروع کرنا، اے بڑی بات ہے۔ ہاں، دوسرا، اگر جلنے آں، کیونکہ پرانے وقتاں چ چلو جی، تساں وی کوئی گلاں باؤ نا۔ نہ، نہ، چاچا ہوری بس نال نوید بھائی نے، اگر بھرا وی انہاں نے آئی جو، ظاہر ہے، اوہلے وی تکی اوڑسن۔ جی۔ میں وی اے نوید نال سلام دعا کرساں۔ کیا کرنا؟ اے گلاں مین کرنے آں نا۔ داند وی تساں تکو تے او ذیشان بھائی دسو۔ چاچا، ہن اساں کم ہی تکنے آں، خاص طور اے چیزاں تے ختم ہی ہونی جانیاں، سمجھی کہ نایاب ہوئی گئیاں نے کھوتیاں وغیرہ۔ اے تکو اے جی مرغے، ککڑ، کھوتیاں۔ جی، جی۔ اچھا، ہن جناب نوید صاحب، ندیم صاحب، جی، جی۔ اور شہپال صاحب، اے تساں کی وی یارا اساں نی طرفوں بہت بہت سلام علیکم۔ جی۔ تے فیر اے تساں نے دوستاں نا شکریہ ادا کرنے آں، جیہڑے اے تساں نے ناں پر سپیشل اتھے اساں کی انہاں موقع فراہم کیتا۔ تے اساں انہاں نا وی شکریہ ادا کرنے آں تے تساں کی سپیشل سلام دینے آں۔ تے باقی اے تساں نیاں وی یاداں تازیاں ہوئی جاسن۔ جی۔ اے ہر شے تکو۔ تے نوید، تو اپنے ہتھے سارا کچھ بنائی گیا تے داند تہاڑا ہے تے بدھے آ۔ جی۔ تے باقی ہن گلاں سلیم کی موقع دینے کرنے نے۔ جزاک اللہ۔ چاچا۔ ہاں جی، السلام علیکم۔ اے یارا، نوید اللہ تو آنا سی، بھائی انہاں آکھیا سی بھائی اس طرح تے آئے وے۔ تے جیہڑا نا فلم شلم بننی ہے، بھی دانداں نی بنائی اوڑی، اور سارے جا سی نا۔ تے بندے عثمان وی آئے آ، یاسین آ، خالد کون سی اتھے گھر، او گیا ادھر پنڈی آلے پاسے۔ تے تکنے پے جیہڑا نا سارا پروگرام، تے اللہ خیر کرے سی، تے ہن جلے کدے چڑھی تے تکی کنے آئے۔ تے باقی وی بیڑے کی تکی کن تو ہی زیادہ بیڑے نا فکر رہنا سی، تے بیڑا تکی کن لسا تے نہیں آنا، جے لسا شسا آیا تے پیا مارنا۔ چلو جی، اللہ تعالیٰ خوش رکھن۔ تے انشاءاللہ ناظرین، اسی طرح تساں کی اپنا دیس علاقے دسنا رہسی۔ تے انشاءاللہ بہت جلد ایک نئی ویڈیو ملساں۔ تب تک فی امان اللہ۔